بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کریں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ گزارش ہے کہ جیڑھے ملکی حالات ہن، صورت حال ہے، انہاں وچ کوئی خوشی دی خبر تاں اللہ سݨواوے۔ میں کولوں اڄ کوئی خاص خوشی دیاں خبراں کائنی۔ سب کنے پہلے میں افسوس دا اظہار کریساں، ساݙے شہر پشاور دے وچ اڄ پولیس لائنز دی مسجد دے وچ ظہر دی نماز پڑھدے ہوئے ہک بدبخت نے خودکش دھماکہ کیتے، جیندے نتیجے دے وچ 25 نمازی شہید تھین اور 100 دے قریب زخمی ہن۔ ݙسیندے پئے ہن کہ اموات دی، شہادتیں دی تعداد ودھ وی سڳدی ہے۔ اللہ تبارک و تعالیٰ شہید تھی ونڄݨ والے دے لواحقین کوں صبر جمیل عطا کرے اور جیڑھے زخمی ہن انہاں کوں جلد صحت ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے ملک کوں ایں مصیبت، دہشت گردی دی مصیبت کنے نجات ݙیوے، کیونکہ عام آدمی دا نقصان تھیندے انہاں چیزیں دے وچ۔ تہوں حکمران ہک روایتی جیہاں بیان چا ݙیندن کہ اساں دہشت گردی نال ساݙے حوصلے پست نہیں تھیندے تے اساں ایکوں جڑ کنے مکیسوں۔ یار، تہاݙے حوصلے کیویں پست تھیون؟ تساں آپ کہیں دھماکے اچ مرو تاں تہاݙے حوصلے پست تھیون نا۔ مردا تے بیچارہ عام آدمی۔ بہرحال، ٻی ہک المناک خبر میں ݙیندا پیاں، بکھر دے نزدیک کار اور بس دے تصادم دے وچ چوک اعظم دے ہک خاندان دے چار بندے شہید تھی ڳئن۔ بھراوو، اے ہدایت وی کیتی ویندی ہے تے میں وی تہاکوں ݙسیندا پیاں کہ کوشش کیتی کرو، ہکے خاندان دے لوگ اجتماعی سفر کنے گریز کیتا کرو، کیونکہ کہیں حادثے دی صورت دے وچ اتنا وݙا نقصان تھی ویندے۔ تساں اندازہ لا سڳدو کہ ہک گھر دے وچ جیلے چار جنازے ڳئے ہوسن، اتھاں کیا صورت حال ہوسی۔ باقی اے مہنگائی، بدامنی، لاقانونیت، ایندا نتیجہ ہے کہ اڄ ساݙے تھانہ صدر جامپور دی حدود دے وچ چار ڈکیتیاں نوٹ کیتیاں ڳن۔ موٹر سائیکل کھس گھدے نے، کہیں او پیسے کھس ڳن، کہیں او موبائل کھس گھدے نے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے ملک دے غریبیں دے اتے رحم کرے۔ آداب یا تہذیب جیڑھا ہے نا، او ختم تھی ویندن جیڑھے ویلے بندے لاچار تھیندن۔ میں داجل دی ہک خبر پڑھدا پیاں، مسجد کالرو ہے کوئی داجل دے وچ، اتھاں رات چوریں مسجد دی موٹر پاݨی والی پٹ گھدی ہے، کجھ ٻیا سامان وی چا ڳن۔ بہرحال، جے او عادی چور ہا تاں اوکوں اللہ ہدایت ݙیوے، جے او شودا مجبوری او کر ڳئے تاں ولا ہی اللہ اوکوں ہدایت ݙیوے۔ سیاݨے آہدن کہ جیڑھے ملک دے وچ کھیل دے میدان آباد ہوون، انہاں دے ہسپتال ویران ہوندن۔ اساں 6 گھنٹے موبائل دے اتے کھیݙدوں ٻیٹھے، ہک 20 منٹ ٻاہروں نکل کے 1 کلومیٹر دی واک نسے چا کریندے، جیندے نال ساکوں جسمانی فائدہ وی پہنچے۔ ایہا وجہ ہے کہ اساں سارے ݙیندے گھندے ودوں۔ اڄ ہک ریکارڈ بݨے، Guinness book of world record نے، ہک میچ تھیندا پیا، ہوندے وچ 79 سال، 79 ایئرز اولڈ مین، او میچ کھیݙے اور اونکوں دنیا دا معمر ترین فٹ بالر قرار ݙے ݙتا ڳئے۔ ہݨ سچی ڳالھ اے ہے، ساݙے پاسے ایں عمرہ دے بزرگ جیڑھے ہن، چول تے اگھاڑے تھئے ٻیٹھے ہوندن۔ انہیں کوں آکھݨا پوندے، ݙاݙا کپڑا بݨا ٻہہ۔ تے او 79 سال دا بزرگ فٹ بال کھیݙدا ودے۔ ساکوں ضرورت ہے متحرک کرݨ دی، ورزش کرݨ دی اور غذائیں دے اتے خصوصی توجہ ݙیوݨ دی، تاکہ اساں صحت مند رہوں۔ باقی ساݙے ہسپتالیں دے حال ݙیکھ گھنو، پیر رکھݨ دی جاہ کائنی۔ میں ہک خبر پڑھدا پیام، برازیل دے ہک 60 سال دے بندے کھڑ کریں سوشل میڈیا تے خبر چا ݙتی ہے بھئی مر ڳئے۔ اچھا، دوست آ ڳئن، رشتہ دار آ ڳئن، ٻنہیں ٻنہیں جہیں توں کٹھے تھی ہن، تابوت لاتھے تھیا۔ ہݨ بھئی آخری رسومات شروع کروں۔ او پچھلے دروازے کنوں نکتھے، مائیک چا کریں، اوہو مرݨ والا بندہ۔ ہاں جی یار، میݙا مقصد تہاکوں تکلیف ݙیوݨ نہ ہا یا رنج پہنچاوݨ نہ ہا۔ میݙا مقصد اے ہے، میں ݙیہدا ہاں، میں اڄ تک جو اتنی دوست بݨائن، یار بݨائن، میں مر ونڄاں تاں ݙیکھوں اندے ہن کوئی میݙے آخری رسومات شریک تھیوݨ واسطے۔ ایہو کجھ سݨ کریں سارے لوک ولا اپݨے گھریں تیݨے ڳئن پئے۔ اچھا بھراوو، ہک ہݨ حقیقی موت دی خبر تہاکوں ݙیواں۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد بابرکت ہے کہ ݙو مسلمان بھراویں دے درمیان صلح کراوݨ ٻہوں وݙی نیکی ہے۔ اڄ ہک ایسا آدمی جیں زندگی دا بیشتر حصہ مسلمانیں دے درمیان صلح ٹھاہیاں کرویندے ہوئے گزارے، او اڄ اساکوں کلھا چھوڑ ڳئن۔ میں ڳالھ کریندا پیاں حاجی طالب حسین خان تھودنہ امداݨی دی۔ تھودنہ برانچ ہے اساں امداݨی کاسٹ دی۔ او خاصے مصلحت پسند بزرگ ہن۔ او ہک سیاسی اور سماجی شخصیت ہن۔ انہیں ٻہوں عرصہ جھیڑے جھڳڑے مٹاوݨ اچ، ٹھاہیاں کرواوݨ اچ، صلح دے وچ انہیں دا ہک معتبر ترین نام ہا علاقے دے وچ۔ اڄ او ساکوں داغ مفارقت ݙے ڳن۔ میں محب شاہ بخاری داجل روڈ دے نزدیک انہیں دے گھر جنازہ ہا، 11 وڄے او جنازہ پڑھݨ دی سعادت حاصل کیتی ہئی۔ تے ٻدھ آلے ݙینہوار 11 وڄے انہیں دی قرآن خوانی ہے ایصال ثواب واسطے۔ تے میں ویڈیو دے توسط نال انہیں دے اہل خانہ نال تعزیت دا اظہار کرینداں، دعا کرینداں کہ اللہ حاجی صاحب دے درجات بلند کرے۔ تساں سارے بھراویں کوں وی درخواست کریساں کہ حاجی طالب حسین خان امداݨی دے درجات دی بلندی واسطے دعا چا کریسو۔ امداݨی صاحب، انہاں دی اولاد دے طرفوں میں اعلان کرینداں، کوئی انہیں دا لین دین، چھوٹا موٹا قرضہ ہوندے، انہاں دی اولاد ادا کرݨ واسطے حاضر ہے۔ جو تے خدا واسطے معاف فرما ݙیو۔ اور چونکہ بہت بڑیاں بڑیاں کچہریاں وچ فیصلے فرمیندے ہن اور بہترین فیصلے کریندے ہن، اللہ تعالیٰ انہاں فیصلیں دا جڑے کہ صلح دے وچ، خیر دے وچ فرمیندے ہن، اللہ اوندا وی ہک اجر عطا فرماوے۔ تے ویڈیو دے آخر دے وچ میکوں ہک دوست کمنٹ کیتی ویا، او میݙے ذہن وچ آ ڳئے کہ سید باغ علی شاہ صاحب کوں سݙ کریں تے ویڈیو بݨاؤ۔ تہاݙے واسطے خوشخبری ہے کہ اڄ میں انہیں کوں ریکویسٹ کیتی ہے، او اتھائیں موجود ہن۔ کل اوسن ساݙے نال، کوشش کریسوں ہک اچھی جہی ویڈیو، انٹرٹیننگ ویڈیو تہاݙے واسطے بݨا کریں پیش کروں۔ کل دی ویڈیو دا انتظار کریسو۔ تے میکوں ݙیو اجازت، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ بشرط زندگی ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔